السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں شاکر شجاع آبادی صاحب دا ݙوہڑا سݨسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ ہر کوشش وچ ناکام ریہاں، ہر موڑ تے ظالم کھٹ ویندے۔ ہر کوشش وچ ناکام ریہاں، ہر موڑ تے ظالم کھٹ ویندے۔ اوکوں نال پیار دے ݙیکھ گھناں، اوندے متھے تے پئے وٹ ویندے۔ جݙاں کھریاں چا ݙیہدے غیراں کوں، دل ہل ویندے، ہاں پھٹ ویندے۔ پووے نظر اچانک شاکر تاں، منہ پھیر کے پچھاں ہٹ ویندے۔ پووے نظر اچانک شاکر تاں، منہ پھیر کے پچھاں ہٹ ویندے۔ کمال مہربانی سوہݨا سئیں، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔